شاهدوا وياي المدرب الاسترالي جراهام ارنور شنو تحدث. ساحة الملعب. It doesn't matter if it's Mbappe. It doesn't matter ما يهم اذا who the كان opponent is. ما يهم من هو الخصم كان، وهو بشر. And we go out there and we show what we've got. نذهب الى ارضية الملعب ونشوف اللي عندنا احنا. And as I said, it's one against one. وهي 11 against 11. هي 11 ضد 11، شخص امام شخص. Anything can happen in football and in sport. كل شيء ممكن يحدث في الرياضه. It's what you believe before you walk out of that dressing room. هو هذا الايمان اللي تحطه عندما تغادر غرفة تبديل الملابس. If they're going to be petrified, اذا كنا خائفين من عندهم، اعتقد الفوز حيكون صعب. but if you look at those players just as another player, اذا نباع عليه هو مجرد لاعب، لاعب حاله حاله اي لاعب. with great players, that we've got great players as well. يقول خلينا نشوف ذول اللاعبين المميزين بهذه المنتخبات، انه احنا هم عندنا لاعبين.